ایجھی جاہ کائنی، نہ اے کوئی جلسہ ہے، نہ کجھ ہے۔ ہاں۔ لہذا بطور مہمان تہاݙے کولوں آئے ہیں۔ میلہ ݙیکھ کے انشاءاللہ ول کٹھے ٻہسوں، وی گپ شپ کرسوں۔ سیاسی اختلافات ہر کہیں دے ہوندن پئے، لیکن اساں سارے بھرا ہیں۔ ٹھیک ہے؟ اس واسطے بھرا بݨݨ واسطے بہتر اے ہے کہ سارے کٹھے میلہ وی ݙیکھو، گپ شپ وی کرو، لیکن اتھاں سیاسی رنگ کہیں قسم دا نہ ݙتا ونڄے۔ تاڑی مارو، تاڑی مارو۔ ایکوں سیاسی رنگ نہ ݙیو، کیونکہ اینجھے ویلے اساں کوئی چنگواݨی ہے، کوئی برماݨی ہے، کوئی ہندواݨی ہے، کوئی بزدار ہے، کوئی کلیری ہے۔ ٹھیک ہے سر۔ اس واسطے مہربانی کرو، سارے ہک جاہ تے کٹھے تھی کے مہربانی کرو۔ آرام نال میلہ ݙیکھ کے، اے گیم ݙیکھ کے، ولا شام کوں شاباش، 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 سائیڈ تے بھائی، سائیڈ تے۔